درو تو درابات گولیں چارو کوشکنو کمان رازک راج گوشما گپا ہنچو کہ گوستگی ویڈیو ہا ماہ میں گشتگت کے ہمو کپتگا ما شمارا یک نوکن دنیا یا یک نوکن کتابی اگوں آشنا کنے مرچی چوکہ یک جوانی کتابی آمے دیمائیں آ کتاب میکسویل کتابیں آئیے بن گپیں کہ سکسیس از دا چوائس میک دا چوائسز دیٹ میک یو سکسیسفل. یہ کتاب بن گپا چا ہمیں پدربی کی یک انسانی واسطہ سو مندی و دیما جنزگ چنچو ضروری ہیں کیا ہوتی مقصدہ وط گشیں بکا نو یہ کتابہ چے ما دا درونت کہ آنی تہا بعض علمی و زانشی گپ پستیں آما یک پہ یک شمارا گشیں یہ چونہ میں مقصد ہمیشن کہ ما ہما کی کتاب استن دنیا جوانی ہما کتاباں آنی ریوآں شمارا بگشیں او آشنا بکنیں. یہ کتاب یک اہمی گپے اولی درونتیں وط وتی سرا بیسا کنگ ایشی مطلب ایشیں کہ وتی سرا بیسا بکان تئی ہما بودش تو کاراں آہاں دیما ودیں ودے کہ تو وتی سرا وتی بودش تا نشترا وط کے ارزش نہ دیے وتی بودش تا وط بیسا نہ کنے وتی وط سرا بیسا نہ کنے گوڑا دومی مردم تی سرا بیسا نہ کن دومی درونت وتی باہندان کار بند ہما کہ تو یک مقصد داشتا ہما کارے واسطہ تو باہن دیے او ای ہم ترا چارے گئیں کہ تو کجام کارا پا باہن دیے او کارا تو گیش کت کنے ودے کہ تو باہن دی بے گڑان تئی منزل رسگا ترا منزل رسگا سومن دیا گڑا تئی ہما کہ راہ ہیں آگیشتر پچبا انچیں کاری دس بغیر کہ تو آئیے بابتا باہن دیے گون دل ست ہما کار کنگے ہما کارا بکن او ہما کارے پشتا بکن. سیمی درونت بعض اہمی نے کہ کارا بنداد بکن اسی مطلب ایشن کہ ای منن دو مچار کہ ما نند چاریں او دیگه مردمی کارا بنداد بکن او من پدا ہما کارے مددتا وتی کارا بنداد کنی مطلب کہ وط کارا بنداد بکن ہمک روچ وتی مقصد نیمگا جون زامبو بو ای کارے ای کتابے مسترین او اہمی گپنتا یکی. چارمی درونت وتی وسو واقع بچار وتی وسو واقع چارگے مطلب ایشن کہ درائیں کاراں ہواریا نبا کنے تو حد باس کار کے یک دستا گرے ہواریا کار کنے گڑان درسن کار نیم بنتک بن بہتر ہمیشن کہ یک کاری بزو تو چارے کہ آ کار جوانترین کارے او ترا تئی منزلہ او مقصد دس گرگا جوانے رائی پیش داشت کن. پنچمی درونت گو مردمان جوانی سیادی بدار ای باز جوانی گپے سیادی دارگے مطلب ایشیں کہ ابیت چا سیادی دارگا تی کار شرنگ وڑیا دیما شوت نہ کنا مردمان گو رہتو ریچ کنی گین گو انچی مردمان سیادی بکن کہ آ تئی مقصد دزگرگا تئی مددتا بکنا و ترا منزلیا سر بکنا. ششمی درونت ریاضت یعنی ریاضت بکن ریاضت ایشن کہ مشق بکن ودی کہ تو مشق کنے ہمنچو گیش مشق کنے ریاضت کنے گڑن تی کار تی صوبینی گیشتر محکم بود کن و تو شرین کاری نیمگا جنزت کت کنے. ہفتمی درونت وتی بی صوبیا چا دل پروش مبو ودی تو یک کاری کنے تو گندے آئی تما بی صوب بودتگا اچ دل پروش بوگی نہیں ہما کارا کہ تو ہمودا علاس کتا ہما کارا ہمودا بندات بکن چونا ہا دنیا دستوریں کہ ہمک مردم بے صوب لازم بیتیں بلے وتی کارے یل دیکھ بے صوبیے وتی کارا ہمیدہ چے بندات کنو کو دیما روگ ایشیے سومن دیں. ہشتمی درونت چوتی ردیاں در ببر یہ بعض اہمیں گپے چونا ہا بتلانی تہم کار مرزبی کے مردم چوتی ردیاں باہدیں ہیل بکن تو ودے کہ وتی ردیاں ہیل کنے گڑن تو شرطریں کارے کت کنے جوانی حبر ایشے کہ تو چوتی ردیاں در ببر او دیگما جن زامبو. نومی درونت وتی صوبین یہ شادمانیہ بکن ودے کہ تو یک کاریا کنگا صوبین بے گڑا لازم آ کارے شادمانیہ بکن ایشیے یک فائدے کے ایشیں کہ تو ہمک کارے کے شادمانیہ کنے گڑا تو دیمتری کارے واسطہ ترا حب رسی آئیے واسطہ یک جنزے یک سکینے ترا رست کن. نومی درونت وتی صوبین یہ شادمانیہ بکن ابے بخش. دہمی درونت یہ دستا بزور آ دستا بدے ای بلوچی جوانے بتلی بگندے معاشمہ اشرا وتی زندگی تا مدام کارمرز کنے اسی مطلب ایشن کہ وحدے تو یک کاریا صوبین بے گڑا ہما کے
تئی سنگ تو ہمرا بوتگان کہ ہانترا مسکیہ ودہ مدد کوتا تئی کمک کوتا گڑن تو آہانی ہم مدد تو کمکا بکا ودے کہ تو یا کارے کنے کامیاب بے ہما سنگتا کہ یہ کارے سو مندیا تئی کمک کوتا تئی مدد کوتا گڑ آ سنگتنی ترا لازمی کہ آہانی تو مدد بکا آہانی مقصد دس گرگا دان کے تو آہانی ہمرا بو گلے وانو کو گوشدارو کا میک سویلے ای کتاب بعض جوانی کتابی ای کتاب مقصد یک نوکیں زندمانی یک نوکیں مقصد دس گرگن اگاں شرین زندگی گوازنے گلوٹے گڑا ای کتابہ لازم بوان پد جوانی زندگی جنزگا جوانی زندگی یا مقصد دس گرگا لازم کہ تو ای کتابہ بوانے گو ہمیں دانکاں منا رضا بدیت اللہ باوٹید